زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال و ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک و گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت و وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار و کواس، سیاسی و مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان و ہبر کنگ ءِ موقع و آسراتی دنت۔ دروت و درہبات پہ بلوچ راج ءِ۔ شرفمنداں، ہر جاگہ و ہر کجا ءَ شات و گل بات ئے۔ ما مدام ہمے جہد ءَ کناں کہ گدان مراگش ءِ تہا وتی یک لبزانکی یا کہ سیاسی یا معاشی یا مذہبی کجام پہنادے، کجام تہرے مردمے بیاراں کہ ہمے چاروک و گوشداروکاں سرپدی بداں۔ مرچی ما پدا ہبر کناں لبزانک ءِ سرا کہ بلوچی لبزانک ءَ کدی سفر وتی بندات کرتا اور ہنو بلوچی لبزانک کجا سر بوتا اور بلوچی لبزانک ءِ تہا چنچو تہر حالی و ہورکاں کہ انگت آنی سرا کار نہ بوتا اور بلوچی لبزانک ءَ تک روچ مروچی ءَ ہرچ سفرے کہ کرتا، آیا اے وتی ہست دارگ ءَ یا کہ وترا زندگ دارگ ءِ واستہ وتی زبان ءَ را، وتی قوم ءَ را، وتی کلچر ءَ را اے ہمے کرتگیں کار بساں یا کہ ناتمام آں یا کہ پورا نہ آں۔ اے بابت ءَ مروچی مئے مہمان تران مراگش ءَ مارا سرپدی داں واجہ میجر مجید صاحب کہ آ بلوچی نبشتہ کارے، شاعرے اور عمان ءَ۔ مرچی ما آئی ءَ دزبندی کرتگ کہ آ مارا بلوچی لبزانک و عمان ءِ بلوچانی بابت ءَ چیزے سرپدی داں۔ منتوار واجہ میجر صاحب کہ تو آہت ءُ مارا شرف دات و وہد ءَ مئے گدان مراگش ءَ۔ ما بندات گوں تو اے وڑا کناں کہ عمان ءَ پیسرا یک، تو چونکہ عمان ءَ نشتگ ئے، بازیں چیز ریلیٹڈ انت گوں عمان ءَ اور عمان ءِ بلوچانی بارے ءَ کہ عمان ءِ لبزانکانی بارے ءَ چو نبشتہ کنگ نہ بوتا اور دیم ءَ نیاہتا، تو چونکہ ہمودا ئے و نبشتہ کارے ئے۔ عمان ءَ یک زمانگے یک لبزانکی گلے ہست ات، پدا آئی ءَ پد دگہ جوڑ بوت یا نہ بوت؟ و دومی گشیں کہ چہ عمان ءَ بلوچی لبزانک ءِ دیمروئی ءِ پیشرفت ءِ چنچو گنجائش ہست انت؟ دروت واجہ، باز منت۔ ما کلاں چہ پیش گدان ءِ سنگت و واکداراں کلاں سلام گوشاں کہ بلاہیں جہدے کنگایاں۔ ما ہر وقت آہاں چارگائیں۔ وقت وقت سرا بلوچی کہ استیں سرا گپ و تران کناں، زبان سرا گپ و تران کناں، حالتانی سرا گپ و تران کناں، تو مخلوق دیما کاراں۔ اے بلاہیں جہدے و شما، منی دزبندی گوں شما ہمشیں، عرض ہمشیں کہ وتی جہدا دائما ہمے ڈولا محکم بدارے کہ بلوچ ءَ مروچی میڈیا ءِ سک ضرورت انت۔ جی، من نواز، شمئے سوج و صلاح گون باں، ضرور ما وتی کساس ءَ جہد کناں۔ جی، بلوچی ءَ ایشیں کہ میڈیا، مولوی عبداللہ روابند ءَ کساس 50، 60 سال ءَ پیسر گوشتگ کہ، ہو، آئی ءَ گوشتگ کہ پوڑے ءَ شانک دات، پوڑے کہ جنوزامے۔ شانک دنت پوڑے کہ جنوزامے، کد یک بمبے ءَ بکنت کوکار۔ پوڑ چو بمبے بی۔ بلے آ میڈیا ایں۔ آ میڈیا پوڑا بمبے کاں۔ مرچی بلوچ ءَ شمئے میڈیا ءِ سک ضرورت ایں۔ تئی سوال، منی ہیال ءَ اولی پورشن یا اولی بندات اش کہ لبزانکی خدمت عمان ءَ۔ عمان ءَ بچار کہ عمان مئی دومی ملک ءَ ما سرپد باں۔ جی، جی۔ و عمان ءَ بلوچانی بلاہیں تعدادے آبادیں، بگر چہ بلوچستان ءِ جند بئے نہ ایں۔ باقی تو ہر جاگہ بکنے، عمان ءِ بلوچ گیشتر انت، تقریباً 35 یا 40 پرسنٹ بلوچ ایں۔ جی۔ و ادا الحمدللہ بلوچانی رسم، زبان، دود و ربیدگانی سرا ہچ ڈولیں پابندی نے، اور مئی ہما دود و ربیدگ کہ مارا گون بیتگاں، ہما رسم و رواج کہ مارا گون بیتگاں، ہما زبان کہ مارا گون بیتا، انگہ سلامت انت۔ جی واجہ، انچو کہ تو گوشگ ءَ ات کہ عمان ءِ 40 درسد یا 50 درسد ہرچی کس کہ ہستاں آبادی، بزاں باز گوشی کہ 60 درسد ہرچی کساں بازاں ہستاں، موجوداں۔ پہ دومی نیمگ ءَ ایش کہ ہمانی، ہما کہ بلوچ نیشنلٹی آناں دئیگ بوتا، چو عمان سرکار ءِ نیمگ ءَ بلوچاناں ہما دگہ قومانی وڑا عمانی بلوچ منگ بوتگ، ہمود قومی درجہ دئیگ بوتا۔ گڑا ایشی چہ باوجود انگت انت کہ ٹیلی ویژن ءَ، نہ کہ ریڈیو ءَ، نہ کہ دگہ چوشیں لبزانکی دود و ربیدگی ادارہ ءَ عمان ءِ نیمگ ءَ پچ نہ بوتا تنی سی تک۔ گڑا ایشی سبب چی بوت کرت کناں؟ جی، گوشت، ما گوشتگ 30 یا 35، یعنی زیادہ زیادہ گڑا 35، جی، جی۔ کہ استیں درصد ادا بلوچ ہیں۔ بلے ادا بلوچاں وتی کہ استیں زبان ءِ سرا گپ جنگ، ساز و زیمل، شاعری، پروگرام، ای ڈولیں چیزانی سرا ہچ ڈولیں کہ استیں پابندی نے۔ او بلوچ ادا کہ سیر و سربر کناں، گڑا آنی رسم و رواج و ہما بلوچی طرزا وتی کناں۔ بلے ای تو ٹیلی ویژن چوشیں چیزے نے۔ ایشی، عمان ءِ اگاں تو راج دپتر ءَ بچارے گوشن کہ گیشتر آئی، اگاں مرچی عمان ءِ جند استیں محکم ءَ یا کہ آئی امن اور ایمنی ءِ بابت ءَ اگاں تو بچارے گڑا اے کریڈٹ گوشن کہ بلوچ ءَ رسگ بیت کہ بلوچ ءِ وجہ ءَ چہ آئی کرتا۔ نوں بلوچاناں شمے مطلب ہمے چیز دئیگ بوگ ءَ بحیثیت قوم بلوچ شہ عمانی ریاست ءَ چی ءِ دلمانگ، چے توقع داشت کرت کن؟ بچار بلوچاں ہرچی کہ شہری ادا حق و حقوق ہستاں، چو ہمین اندگہ نشتگیں قومان، بگر چہ بلوچ ءَ دگہ مائنارٹی ہم ہست، ایوکا بلوچ نہ، دگہ مائنارٹی ہم ہستنت۔ تو ادا ہما حق و حقوقی، ادے حق و حقوقانی توکا ہچ ڈولیں کہ استیں فرق نی، حق و حقوق یک ہر کسی، ہر کسا کہ استیں وتی حق و حقوق وتی حسابا رساں۔ جی، ہمے کہ فرض کن پنشن ہیں، بینکانی وام آں، یا کہ فیملی سپورٹ ہیں، اے درہا جی، ہمے ٹوٹل، ٹوٹل ہر چیزے کہ بی بی۔ جی، او بینکانی وام آں یا سیلری ہیں یا پنشن ہیں یا پروموشن آں، وانگ و زانگ، ای کل چیز کہ استیں یک آں، ادا ہچ چیز فرق نی۔ ای کہ استیں اولی شاید من گوشاں ادا یا عرب ملکان توکا کہ ادا صرف اور صرف انسانیت چارگ بی۔ جی، بلے ادا انسانیت را کہ استیں قدرا۔ ہاں، جوان۔ من ترا دگہ یک جستے کناں، نوں چونکہ تئی تعلق گوں بلوچی شاعری ہوں ہستیں، بلوچی لبزانک گوں ہستیں، تو نبشتہ کاری گوں۔ یک چیزے ما انوں دگہ دگہ گندگا ایں کہ مئے، مطلب چو ملٹیپل جست کنی، ادا اودا کہ تئی ہر جاگہ شما دانشور میں شما اے۔ تو مئے بلوچ کلاسیکل شاعری کہ ہما زمانگاں چی بوتا، پدا آہتہ درمیانہ ادا نوں یک و دو مردماں چیزے نبشتہ کنگا ایشی سرا۔ بلے یک دگہ یک چیزے بوتا مئے میوزک سرا، انچوش کہ ہندی مئے میوزک سرا سوار بوتا اور آخیرا بلوچی ہم اصل کہ تئی پیور بلوچی ہیں، آ گار بوگا ہیں۔ تو چی گوشے، بلوچی شاعری ءِ سرا ہنچیں اثرے کپگا ایں کہ باندات روچ ءَ تئی ہم کلاسیکل شاعری گار بیگا کہ ما چو ہندی ءِ رنگ و ڈکشن ءَ بزوراں بریں دیما؟ بچا، اے لبزانک بلوچ کہ گپا جنے، چیا ما چون اے سئے حصہ تقسیم کناں، بلے من چار حصہ تقسیم کناں۔ جی۔ یک دوری کہ تو گوشے چاکر دور شاعری۔ ایشی ءَ چہ پیسر تو بگوشے مارا شاعری دست نہ کپی۔ نبشتانکی صورتا یا شاعر گشندیانی صورتا یا پہلوانی صورتا مارا دستا نہ کپی۔ مارا شاعری تک دست کپتا آ 14 صدی ءَ بگر تا اے دیم۔ جی، جی۔ یکی وہ چاکری دوری شاعری بیت، باز زبردستیں شاعری بیتا۔ دومی ملائی دور پدا توکا کہتے ہیں۔ ملائی دور ءَ کہ تو گوستگے، ای کہ ما گوشیں نوکیں دور، چو کہ ملا فاضل بیتا، ملا قاسم بیتا، ملا عزت بیتا، رحم علی مری بیتا، جوان سال بگٹی بیتا، ایندگہ سیموک و نتا، ای لشکر شاعری بیتا، ای تو بگا شاعری ءَ بلوچ ءَ کمی دیمرئی ادا کتا۔ بلے یک چیزے یاد بکن۔ جی، جی۔ کہ مروچی ہم تئی ہما 400 سال شاعری کہ لگی، آ گوشدارگ بی ہما ڈولا کہ ہما دورا کہ 400 سال پیش گوشدارگ بیتگ، ہما ڈولا گوشدارگ بی۔ پرچا کہ بلوچ ءَ شاعری ءَ ہر وقت بلوچ جہگیری کتا۔ بلوچ اڑ و جنجال و حالت کہ استیں جوانیں وڑی ءَ دیما آورتگاں۔ مروچی ہم آ شاعری ہما وڑا گوشدارگ بی کہ 400 سال پیسر گوشدارگ بیتا۔ بالکل، ہاں۔ باقی دیما کہ تو اتکگے، گڑا کہ ہستیں محمد حسین عنقا، تئی کہ ہستیں گل خان نصیر، عطا شاد و بشیر و مراد، ای مخلوق بیتا۔ بلے کریم تئی عطا شاد ءَ بلوچ شاعری ءَ یک رنگے داتا۔ ایشان تو عطا شاد ءِ زیانا تو مطلب چارمی بہر ءِ تہا آرگ ءَ گوں اودا ایشان تا نیارے گوں ملا فاضل۔ واسطہ چار بہر کتاں۔ جی ہو۔ نام، تئی واسطہ چار بہر کتاں۔ تو ای ما چارمی بہر ءِ واسطہ گوشاں کہ ایشاں کہ استیں نوکیں شاعری، بچار شاعری ما بگوشیں کہ ما انی 400 سال شاعری ءَ پیسرا کنیں، آ مئے کلاسیکل ایں، کلاسیکل مئے مڈی ایں، بغیر کلاسیکل مارا پجار نہیں۔ او گپے۔ راست۔ بلے دنیا کہ دیما کنزی شاعری یک قسمی تو بگو سائنسی عملے۔ انچو کہ سائنس دیمروی کن، ہمے ڈولا شاعری ہم دیمروی کن۔ جی ہو۔ بلوچ شاعری کہ دیمروی کتا، اے مخلوق ءِ ہما لوٹ و غرض آ بدل بیتگاں کہ 400 سال ءَ بیتگاں۔ مروچی اے مخلوق دگہ چیزے اشکنگ لوٹی۔ راست، ہاں۔ بلے بدبختی ایش ایں کہ من اے گپ ءَ بلکہ بازیں مردمے وش نہ بی، بلے بدبختی ایش ایں کہ نوکیں دگہ چیزے اتکا کہ واجہ جدیدیت۔ من نوکی تر جست کنگ ءَ اتاں بابت ءَ۔ او، جدیدیت 980 ءَ، 998 ءَ کٹتا۔ اچھا، تو گوشے کٹتا 980 ءَ پد جدیدیت۔ جی، جی، ہنو ہما رپت روگ ءَ، ہما داتگیں۔ او، ایشی ءَ گوشاں مابعد جدیدیت۔ اچھا، ہاں۔ ایشی ءَ گوشاں مابعد جدیدیت۔ مابعد جدیدیت چی؟ من دنیگا ایشی ءَ کسے وضاحت کت نہ کناں، دگہ شرتریں زانتکارے اے وضاحت ءَ بکاں۔ بد ہما ایں کہ منی مرگ ءَ پد۔ مرگ ءَ پد، ہو۔ عطا شاد ءَ گوشتا۔ جی ہو۔ بد ہما ایں کہ منی مرگ ءَ پد کئیت منی قبر ءِ سرینا ناریت۔ جدیدیت دگہ چی ایں؟ عطا شاد ءَ من وتی، ہاں، عطا شاد ءَ گوشتا۔ عطا شاد ءَ منی خیال ءَ اے یک بلاہیں بدلی کہ آرتگ ءَ شرگ ءَ جدیدیت گوشے یا بدلی گوشے، اے عطا شاد ءِ وجہ ءَ چہ اور بازیں چیز ہمائی وت آورتگ۔ دشتی ءَ گوشتا، من وتی شوہاز ءَ تئی رند ءَ کپتگاں۔ ہو۔ جی۔ او منی زند مجتی ارواہ طلب، من وتی شوہاز ءَ تئی رند ءَ کپتگاں۔ ای چی؟ بدلی و ہمیش نا۔ بدلی ای نہ کہ تو گوشے ما یرچی شعر اشکنیں یا کسی ما آزمان ءَ گواتگ کناں۔ ما حیران بیتاں، آزمان چون گواتگ کنگ بی؟ زمین ءَ اسپتال ءَ براں۔ ای ربودگی شاعری نہ۔ ہاں، مرچی باند بازیں ہمیں چیزاں۔ چونکہ بس زبان ترقی کنن دیما رواں۔ چندے مردماں شاید منی گپ وش مبا، بلے گپ حق کی گپ یہ نا۔ زبان مئے کلانی زبان یکی ہے نا، یک فردی ہے یا گروپی ہے۔ مئے ہر کسی زبان ہے۔ اگر زبان ای دابا بی بی، گڑا کجا رونی؟ جی واجہ، دگہ یک چیزے ایش کہ تو بحیثیت انٹلیکچوئل، بحیثیت دانشور، بحیثیت زبان دوست، من ترا یک جستے کناں کہ یک نیمگے اگاں تو بچارے مئے کلچر گار بوگا ایں کہ اور دومی نیمگا تو بچارے کہ مئے زبان گار بوگا ایں، مطلب یک نیمگے ترا فارسی ورگا ایں، یک نیمگے ترا اردو ورگا ایں، دگہ کہ گلف عربی ورگا ایں۔ تئی زبان ءِ جند گار بوگ ءَ ایں۔ سیمی ایش کہ ترا ریاست نے، ترا ملک نے، تو ایشاں چون وتی، مطلب، وترا داشت کرت کنے۔ نوں بلوچ وترا زندگ دارگ ءِ ہاترا یا بلوچ ءَ را زندگ دارگ ءِ ہاترا گڑا نبشتہ کارانی یا کہ اکیڈمیزانی کرد چے باں اے وڑیں کنڈیشنانی تہا؟ واجہ ادا کہ ہستے اکیڈمیانی، ہما لبزانکی گلانی اور نبشتہ کارانی کردی بیگ لوٹی۔ زبان تئیگیں۔ زبان ءِ پہریزگ ءَ تئی پرز ایں۔ تو وتی زبان ءَ پہریز، تو وتی دود و ربیدگ ءَ۔ بچار، ما اے چیز ءَ سرپدی کہ بغیر زبان و بغیر دود و ربیدگ ما ہچ چی نہ ایں۔ ما قومی گوشگ نہ ایں۔ و دومی نیمگا تو کہ نام گپت، اشاں پہریزوک نی۔ مرچی ما بلوچ بایدیں مئے گل، چوش کہ مرچی کہ استیں مئے اکیڈمی، چی بلوچی اکیڈمی استاں، سید لبزانکی ریفرنس لائبریری ہستیں، او دگہ چی عزت اکیڈمی ہستیں، عزت اکیڈمی ہستیں، دگہ بلوچستان اکیڈمی ہستیں، بایدیں کہ ای اسٹیپی بزیراں، قدمی بزیراں۔ اشانی کرا وسائل نی، ما اے چیزا ہم زانیں، بلے پدا ہم ہمے کمیں وسائلاں گوں زبان ءَ، لبزانک ءَ اے ڈول ءَ مئیلاں نا۔ یک نیمگی زبان کہ سفر کنگا ایں، لبزانک ءِ جند، شاعری ءِ نیمگ ءَ اگاں تو بچارے، آزمانک ءِ نیمگ ءَ بچارے، یا کہ ایدگہ تہرانی تہ بچارے، تو چنچو حد تک سیٹسفائی ئے کہ ما شر کاراں یا شر روگاں یا مئے اکیڈمیز شر کاراں یا مئے رائٹر وتی ٹریک ءِ سرا آں؟ بچار، مایوسی و خودکشی ئے، بلے آ وڑا کہ کار بئیگ لوٹی، آ ڈولا کار نہ بیتا۔ تو بچار کہ تنقیدی تو گندے، مئے کجام لبزانک آ کہ استیں بغیر تنقید ءَ و بغیر شرگداری ءَ آ کہ استیں دیمروئی کن۔ پورئیں تو تاریخ ءَ وتیگا بچار کہ استیں صرف اور صرف کریم دشتی ءَ کہ استیں شرگداری کتا۔ آئی ءَ چہ پد تئی دیما چوشیں چیزے کپتا، بلے من چوشیں چیزے مردنی نیستا۔ شرگداری۔ عاقل خان مینگل ءَ یک زمانگ یک دو چیز نبشتہ نہ کرتگ ات؟ سوری، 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 او، او، منی خیال نہ۔ آئی ہم نبشتہ کتگ چیزے، چو باز نبشتہ کتا، بلے سرجمیں رنگی ءَ کہ استیں کریم دشتی ءَ نبشتہ کتگ و اے کتاب کہ استیں مئے دیم ءَ، مئے وانگائیں، ما گندگائیں کہ آئی ءَ شرگداری پہ ایمانداری، پہ مخلصی، پہ ریا و رو نہ کتا، پہ ایمانداری کتگی۔ دومی، آزمانک۔ آزمانک کہ استیں تئی لبزانک ءِ بہرے، بغیر آزمانک ءَ زبان مکمل نہ ایں۔ آزمانکاری بئیگیں، آ بد نہ ایں، کم کم بئیگیں۔ بلے پٹ و پول بلوچی زبان ءَ مرچی سید ہاشمی ءَ چہ پد تو دیستہ کہ یکے ءَ پٹ پولے چشیں کتا؟ سید ءَ چہ پد تو چو زانے چماں شرتے کہ مئے چنچو لبز گار۔ ہو۔ لہتے انچیں لبزاں کہ تو اے لبزاں نام ورنائیں بگوشی چی ایں، بلوچی ایں؟ تو چونی کنے؟ ما وت بے حال کنانا وت وا۔ او، پٹ و پول کہ استیں مئے نی زبان ءَ۔ پٹ و پول سک باز لوٹی۔ نوں یک نیمگے اگہ تو بچارے کہ تئی ہما راجی ہمے جیڑہانی جند ایں کہ زبانانی تو گوشتہ۔ نوں باز کار ہما تئی ہما فاؤنڈیشن زبان ءَ را نیست نا کہ بنیادی چیزاں کہ آنی سر کار نہ بوتگ۔ چہ یک حوالے ءَ تو بچارے تئی سیاسی ادب ہوں خالی ایں، تئی نفسیاتی ادب خالی ایں، تئی اے ہاں خالی ایں۔ نوں اے وڑیں کنڈیشن ءِ تہا، اے وڑیں سچویشن ءِ تہا کہ درہا مخلوقات مئے صرف ہم فالو کنان ءَ یک نیمگے ءَ رہ گئے۔ نوں انچو کہ تو گوشت سفر خانہ، سفرنامہ ءِ فیلڈ ایں، اودا مطلب ہچ نبشتہ کنگ نہ بوگا ایں اور شرگداری ءِ تہا مردم پیدا نہ بوگا ایں۔ نوں تو تئی خیال ءَ ایش نوکیں نیمگ ءَ مخلوقات روگ نہ لوٹی یا کہ مخلوقات، مئے نبشتہ کارانی واسطہ یک گرانیں چیزے کہ ما وت اسٹارٹ بکنیں یا کہ بریاں؟ نہ، گران نہ ایں، نوکیں، بلے ای کہ استیں مردمانا کہ استیں کمی موٹیویٹ کنگ لوٹی۔ ادارہ بہ بانا، ادارہ واسطے چیز ادارہ آں، گل آں۔ مئی کہ استیں لبزانکی گل آیانی بلائیں کردے بی، بچہ چاگردانی دیمروی فرد کت نہ کناں نا۔ چاگردانی دیمروی ادارہ کناں، گل کناں۔ اگاں اے گل شریں جوانیں قدمی چست بکناں، بازیں چیز باں۔ مئی لبزانک تو بگو ہندی من وتی ڈول لکھاں، تو وتی ڈول، ہنچی وسر روگ ءَ انچو نا۔ ہمے واسطہ کہ گوشی ما آزمان ءَ گواتگ کناں، نیشی نہ گوشی وجہ تو آزمان ءَ ہدا چہ انی گواتا مکن۔ ضرورت مارا دگہ کار، دگہ مشاک۔ منی مطلب چی کہ زبان انچو وسر وتی دیما روگ ءَ۔ چو مبی۔ تئی یک مزنیں تجربہ یے گوں تو شما ادب ءِ لبزانک ءِ بندات ءَ چہ گون بوتگ ئے، ہما 60 ءُ 50 ءِ زمانگ ءَ چہ بگر، قومی جنزانی تہا، ادبی جنزانی تہا تو گون بوتگ ئے۔ یک جستے کہ اکثر منی ذہن ءِ تہا ایر ایں، ما بگندے دگری ار کرتا، بلے ہمے جست ءَ من ترا کناں کہ بلوچی لبزانک ءِ تہا ہرچ کارے کہ بوتا، آ 60 ءِ دہک ءَ ہما زمانگ ءَ بوتا۔ آ وہداں ہچ قسم ءَ نہ زر بوتا، نہ ٹیلیفون بوتا، نہ سواری بوتا، نہ کہ روگ ءُ آیگ ءِ چوشیں ارزانی بوتا کہ یکے دومی ءَ بروت ءُ پٹ ءُ پول بکن۔ انچو کہ تو نام گے سید ءِ، کہ سید ءَ یک مردمے بوتا، آئی سجہیں مطلب یک گراؤنڈے ترا دا، یک لٹریچر ءِ ہما کائنات ءَ ریار ترا دا کہ بزو کار کن، لبزانک ءَ رے، شاعری ءَ رے، ادب ءَ رے، رجانک ءَ رے، دنیا تی پیش گیشینتا۔ ہنو ٹیکنالوجی ءِ دور ایں، انچو اکیڈمی آں، زر بھی ہستاں، رابطہ بھی نزدیک ایں، اور ہنو شاہی ءَ چہ بعد تنیگسی تک ہچ چوشیں کارے، آیانی مقابلہ ہچ وڑے کارے نہ بوگا ایں، ایشی وجہ چی آں؟ جی ہو، سید ءَ درہیں بلوچستان پہ پاد گولتا۔ نہ موٹر سائیکلے بیتی، نہ گاڑی بیتی، نہ سائیکلے بیتی، ہشتر سرا و ہر سرا۔ آئی ءَ وتی بلوچی ہمودا سکتا کہ اودا دگہ زبان نہ شتا، آہونگا شتا، سراوانا شتا، کجا شتا، سجیں دنیا ءَ شتا، ترتا، ہر سرا پہ پاد، پہ ہشتر۔ بلے پٹ و پول کتا۔ مرچی و درو برابر ایں۔ مرچی ترا درہیں سہولت ہستاں۔ تو واٹس اپ سرا سجیں دنیا ءِ حالا گپت کنے، ٹیلیفون سرا سجیں دنیا ءِ حالا گپت کنے۔ مروچی چشیں اڑ و جنجال نی۔ بلے من نزاناں ترا اگاں کتابے ایون کہ ضرورت بی، انون باندا اگاں پیشا اگاں من شہ کرا کوئٹہ لائبریری کتاب ضرورت بوتا، من بسا سوار روگی بوتا یا مردمے بوشتیں، ہمودا پشتیں، پچارتیں، سفر پو کرتیں۔ یا کہ من تئی ضرورت بوتا، تئی چیزے کرا، من گڑا بایدیں وڑے نہ وڑے تئی کر جندے کرا، میں جسمانی صورت سر بوتیں نہ تاں یا کلو قاصد یا۔ انو ایشی منٹانی تہا تو کجا ترو کلک کنے، ترا ما کتاب بھی رساں، انڈیا لائبریری لوٹے، امریکہ کا لوٹے، برطانیہ کا لوٹے، بلے ہنگتاں تک آ وڑیں کار نہ بوگا ایں۔ ایشی وجہ چی بوت کرت کنت خاص؟ یا تو ایشی کہ میں مردم ہر کہ وتی فیلڈ کارا نہ ایں، وتی جاگہ نہ زان چو دست جنگی، یا تو شے ما کمٹمنٹ کمی ہے کہ چونکہ سید آرا بوتا، یک جنون ہے، یک عشق بوتا، آئی کریڈٹ نہ لوٹتا، آئی کار کرتا نا۔ نو ایشی مرچی زمانگ ءَ من نزاناں کہ ایش اکیڈمی یعنی ہم نزوری چی آں ایشن تئی خیال ءَ؟ یا اکیڈمی ءَ نزوری ہستیں تو مردمانی وتی نزوری ہم ہستیں۔ بازیں چیز باں آیاں مردم شخصی صورتا ہم کت کاں۔ بلے من نزاناں چیا مخلوق چو آرام پسند ایں کہ ہچ نہ کاں۔ من ترا انچو مثال دا، آ مردے، آئی ءَ کسے درہیں ملک پہ پاد گپتا، وتی مرد ءَ وتی ڈگار بہا کتگاں۔ ڈگار بہا کتگاں، کتاب چاپ کتا، پدا بڈا کتگاں، پدا بازار شتگ کہ واجہ خدا چہ اے کتاب ءَ بوان، من زر نہ لوٹاں۔ مروچی کہ ہستیں، درہیں سہولت ہستاں، اے بدبختی تو گوشے۔ یا من نزاناں کہ ہستیں مخلوق غافلیں، یا ما وتی راجی و قومی و ذاتی کٹ و نپا نزانیں۔ بچہ بلوچی زبان ہر کسی گیں۔ پارٹی و سیاست ہر، بلے زبان ہر کسی گیں، تئی گیں، منی گیں، ہر کسی گیں۔ کم از کم زبان سرا ما و یک جاگہ بہ بانا۔ زبان خدمت آ بکن، زبان دوستانی گیں۔ زبان کہ رو، کس نہ بچی۔ راست ہاں۔ نو، یہ دگہ یک مستریں جیڑے وہ ایشن کہ تئی زبان ءَ تو آرا لکوڑے ہوں گوشت کرت کنے۔ کجام زمانگ کہ آرا مطلب سید ءَ گیشینتا داتا پن تنیسی تک راہ گرگ نہ ایں۔ نو یکے رومن ءِ گپ کن، یکے سید والا عربی ءِ گپ کنت، تازی ءِ گا۔ تو نو ایشی تئی خیال ءَ چوشیں ترا مشورہ چیزے ہستے کہ زبان ءِ گیشینگ ءِ خاطر ءَ ہمے زبان زانتاناں چے کنگی اور چے پیم ءَ ہمے جیڑہ ءَ جلدی بیار بگیشیناں کہ مان گیشتا؟ اے وجہ گرانیں کارے نہ ایں۔ مئی زبان زانت اے حلا ہم زانن کہ چے کنگ لوٹی۔ انچو کہ تو گوشت کہ سید ءِ رہبندے سر دست موجود ایں، سید ءِ رہبند۔ ایشی دو آپشن ہم چہ بلوچی زبان مئے دو آپشن ہم۔ یکے رومن، جی۔ رومن و فی الحال بیت نہ کن۔ فی الحال بیت نہ کن، داں تو وتی وت واک نہ بے۔ بلے اے رہبند کہ سید ءَ داتا، اے رہبند ءَ کمی گہتر کنگ، کمی نزوری ءَ ہستن، اے نزوری گیشینگ بہ بنت تو رواج دیگ بہ بی۔ اے گرانیں کارے نہ، رہبند گیشتا۔ سید ءَ گیشتر چہ گیشتر چیز گیشینتگاں۔ ایشی توکا صرف ہمے تضادی چیزے ہستن کہ ہمے آبانی کشگ۔ ہمے بابت اگاں بننداں مئے زبان زانت، ہچ گرانیں کارے نہ انت۔ یک روچے بننداں، یک بیلے بننداں، دو بیلہ بننداں، سئے بیلہ بننداں۔ درہیں زبان زانت، خاران ءِ تئی کسے مکران ءِ، کوہ سلیمان ءِ، مکران ءِ، او خاران، ای ہرچی کہ مئے سئیں مستریں گالوار انا، مستریں گالوار سئے آں۔ مستریں گالوارانی گوں ایندگہ زبان زانت بنندنت، وت وتا دیوان بکنن، 3 روچ لگی، 4 روچ لگی، 10 روچ لگی، بالکل گیشی، ہچیں گرانیں کارے نہ انت، گیشی۔ او مروچی ما شما گیشتر مخلوق سید رحمت ءَ نبشتہ کنگا ایں۔ اگاں آئی توکا چینجزے ضرورت ایں، اہم بیت کن، مشکلے نہ انت۔ او اے ہر انو ایشی ہر یکے وتی وڑا نبشتہ کنگا، انچو کہ انو کارینا جہانزئی کمو اپڈیٹ کرتگا، الف و زبران ایشانا۔ بلے انو ہما فائنل ڈیسائیڈ تنسی مخلوقاتاں حتمی فیصلہ نہ کرتا۔ دگہ یک جستے منی، بنتی باز وقت نزوراں ترا یک کسانی جستے کناں کہ عمان ءَ بلوچ کہ نشتگاں، آ کہ آیانی زندگی بھی ہمودا ایں، آیانی سرکار بھی ہمودا ایں، آیانی درائیں چیز ہمودا ایں، پس و پیرکاں چہ ہمودا ایں، آیانی تاریخ، آیانی دود ربیدگ ہمودا۔ گڑا امانی ادارہانی تہا، شاہ دربرجاہانی تہا، یونیورسٹیانی تہا بلوچی زبان ءِ پٹ و پولگ ءِ یا آیانی تاریخ ءِ چشیں ادارہ ہستیں کہ آ باندات روچ امانی بلوچ وترا شمود بزاناں یا ہر وہداں چہ پاکستان و ایران ایشانی محتاج باں؟ جی واجہ ہستاں، مئے جوانیں جوانیں پروفیسر سنگت ہستاں، اودا کہ ہستیں آ زبان سرا پٹ پول بی، گپ تران بی۔ آ مئی یک ورنائی ءَ کہ ہستیں ملا فاضل ءِ کتاب ءَ را، عربی زبان ءَ شاعری ءَ را پورینا عربی زبان ءَ آئی ءَ را کسیں ٹرانسلیٹ کتا او چو کار بائیگیں۔ جی چا۔ جوان، منتوار واجہ میجر مجید صاحب، مئے دیوان ءِ وہد پاس ہمدا آسر بیگ ءَ۔ مرچی شرف منداں مئے دیوان ءِ مہمان ات کماش مئے واجہ میجر عبدالمجید کہ آ بلوچی لبزانک اور خاص کر امان ءِ نشتگیں بلوچانی بابت ءَ مارا سرپدی دیگ ءَ۔ واجہ میجر مجید صاحب ءِ گوشگ انت کہ کجام زبانے بہ بی کہ آ ہما وہداں دیمروی کرت کنت کہ تو گمائی، ترا گمائی ءِ جنونیت ءَ بزاں عشق مہ بی، انچوش کہ سید ءِ مثال داتے کہ سید ءَ گوں زبان ءَ، گوں وتی کار ءَ ہما جنون بوتہ اور عشق بوتہ کہ آئی پیدل سفر کرتہ، وتی زر داتگاں، وتی وہد داتگاں اور اے عمر ءِ تہا آئی گتہ بلوچی لبزانک ءَ را یک بلاہیں پڑے یا گراؤنڈے داتہ کہ تو بیا کار کن۔ نوں باید مئے ادارہ، بلوچ ہما لبزانکی ادارہ اور بلوچ نبشتہ کار وتی جاگہاں، ہر کس وتی جاگہاں کار بکن، بزاں زبان زانت زبان ءِ کاراں بکن، شاعر شاعری و آزمانک آئی، گڑا بگندے کہ باندات روچ یک راہبندے گیشینت و ما درگپت کناں۔ بلوچی سبز بات، بلوچستان زندگ بات، وش بات ات، گوں چراگ بلوچ ءِ ہمراہی ءَ منا رضا بدئیت۔